سلام، سلام گرم از مره خصوصا شمو خواهرا و مادرای عزیز قبول کنید. ای گفتنی مخصوص شمو خوارو و مادرای گرامیه. امی نذر بی‌بی که هسته، امی نذر بی‌بی اینمی واجب نیه. عزیزایی که درین نذر کن، عزیزایی که ندرین ده غم شی نشین. فعلا رواج نان قرضک شده. می‌دونید چرا می‌خواستم بگم ای قضیه را؟ خیلی از موقع بعضی از خواهرا، گرچه خیلی تحمل دم که نگیم، اما باید بگیم، اگر نگیم دینه دیگه دونیم. خیلی از خواهرا میه لباس خانه خوره، لباسی که دوخته و می‌خوایه قد ازو شوق کنه، اما از ناداری و مجبوری و از وضعیت بد اقتصادی که فعلا حاکمه در بین مردم، میره بری فروش میله و دلیلش همیه که میگه من نذر بی‌بی خوره نکدم. عزیز دل، خواهر گرامی، خواهر عزیزم، اگر ملا نگفته بود گردن ملایه، اما ما به عنوان یک برار، به عنوان یک بچه شی میگم نذر بی‌بی واجب نیه، واجب نیه، به خدا، به قرآن واجب نیه. نگرین هم مشکل نداره. اگر نذر مونین 10 اوغانی، 10 اوغانی خوره بگیرید، ببرید یک فقیر بدید، اینمی خودش نذره. سی کن، یک دانه شال سر گردن برین در علم ابوالفضل بسته کن، خودش نذر بی‌بی. فقط امو اخلاص، امو نیت خوره به ابوالفضل و به خاندان ائمه نشان بدین، کفایت منه. دیگر لباس تن خو سودا نکید، لوازم خانه خو سودا نکید، پول ده قرض نگیرید، پول سر فایده نگیرید. پول سر فایده نه رفتن شی ده کربلا مفیده و نه نذر کدون شی فایده داره. هر دوی شی شموره ثواب که نموشه هیچ، گناهبار منه شموره، گناهبار منه، گناهبار منه. خواهشانه مه شمو تقاضا نم، ای رقم نذرا خوردن ندره و دادن هم ندره. گوش کدین، دل شیم نگردین، سر خود خو ظلم کدین. از دان اولاد خو می‌زنی، از دان طفل خو می‌زنی، طفل تو گشنه خونه، اما ذخیره نه بخش روز کی؟ بخش روزی که نذر بی‌بی تو شونه و خاتونو را جمع کنین، بگین و بخندین. امسال را خبر ندارم، اما قشنگترین نذر پارسال خواهرای استرالیا کده ددک. پول نذر بی‌بی خوره جمع کددن، ارسال کدن برای بند همبستگی سنگجوی تا بند کار شی را بفته و تکمیل شنه. ایره میگن نذر. تو خواهر گرامی هم سفره که مثل پشت سر از من مینگرنی، سفره از شمو مردم استرالیای عزیزه. به جای ای رقم سفره پهن کدو و میله گرفتو، پول اموزوره، هزینه اموزوره برای مریض ها، برای کارهای بندها و سرک ها و شفاخانه ها ارسال کن، جمع کن. ایره میگن نذر که راه ره بگیره. نان قرضک، نان قرضک یا خودنمایی نذر محسوب نموشه. به جای که ثواب کنین، گناه حاصل منین. البته ای نظر از من، نظر از شما بخش از من محترمه و قابل قبول. دیگه ما نظر خو گفتم که اینمی کار در نظر از من قشنگ نیه. دیگه بهتر خود گون چه مفهمین. شاد و موفق باشین.